هنر ضروري آ منهنجا بابا هنر ضروري آ. هنر ڏي فوڪس ڏيو، محنت ڪيو، محنت ڪيو. اهي استادن جي ڳالهاء کي ڏسي تان پاڻ کي استادن کان پري نه ڪيو. اري استادن جو اهو ڪم هوندو آ، مڙئي به شاگرد سان چڙچڙائپ ڪندو آ، جنهن شاگرد سان پيار هوندو آ نه ته انهي شاگرد کي دٻاء ڪندو آ. اري بابا ياد رک جيڪڏهن توکي پهريون تڪليف ۽ پريشاني ڏک ۽ ذلالت ٿي ملي نه ته سمجهه اڳتي ڪاميابي به مونکي زبردست ۽ مست ملندي. محنت ضروري آ، هنر ضروري آ ۽ هنر وارا انسان الله ٿو ڏسي غلط ڳالهه ڪونه ٿو ڪيان بادشاهه به غلام آهن انهن جا. جيڪي هنر آ جنهن کي تجربو آ نه ان جي لاء بادشاهه به غلام آهن، پئسي وارا به محتاج اٿس، خدا جو قسم پئسي وارا به نوڙت ڪندا اٿس. تان چوندا پئسي سان عزت ٿي ملي، اڙي هنر ته ڪر، هنر ڪر ڪنهن به شيء ۾ پاڻ کي مصروف رک، ڪنهن جو ڪنهن به هڪڙي تجربي ۾ پنهنجو پاڻ کي استاد ڪر، هنر ڪر، هنر ضروري آ. هو چاهي اليڪٽران هجي چاهي اي سي مڪينڪ جو هجي ڪهڙو به هجي. محنت ڪر ٻچا، محنت سان ڦل ملندو آ، محنت سان عزت ملندي آ. اڄ ڏس جن جا ڦاٽل ڪپڙا پاتل آهن ڦر به بادشاهه جهڙي هستي انهن جا غلام آهن. ها جن کي جن جي لٽن ۾ به ڌپ آ. پئسي وارا به انهن جا محتاج آهن. ڏسو ته اکين سان خدا جو قسم ڏسو. هنر ضروري اٿو هنر ڪر ٻچا هنر ڪر. هتي هتي ويهڻ کان موبائل کي ٽيم ڏيڻ کان ڪنهن به شيء جو تجربو حاصل ڪر فائدي ۾ ويندين. تنهنجي ڪري تنهنجو گهر خوشحالي ٿي ويندو، مالا مال ٿي ويندي، عزت سنواريندي. اري ياد رکو اي انسانو هنر ضروري اٿو، هنر سکو، هنر، هنر وارن جي لاء بادشاهه به غلام، خدا جو قسم پئسي وارا به محتاج، هي جيڪي پاڻ کي ٻه فٽ مٿي هلي گهمندا آهن نه، اهي به توهان جي نوڙت ڪندا، توهان ڪري ته ڏسو، توهان منزل تي پهچي ته ڏسو.